رمضان بریانی دا سب توں وݙا لنگر مدینہ منورہ تے مکہ مکرمہ دے وچ۔ اچھا، ماشاءاللہ۔ صحیح پتہ کائنی۔ پہلی پچھسن، پہلی پچھسن۔ السلام علیکم ویور، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ملک حاجی رازق صاحب اڄ ساکوں گھدی ویندن خانپور۔ اے حاجی رازق صاحب اساکوں خانپور گھدی ویندن، گاݙی دی لائن بݨاوݨی ہے، لائن سیٹ کرواوݨی ہے، ولا گاݙی دے ٹائر پواوݨے ہن۔ تھوڑا جیہا جیڑھا نا سی گاݙی تیل زیادہ پیندی، ہوندی سیٹنگ کراوݨی پلگ وغیرہ دی۔ تے اساں ویندے پئے خانپور۔ تے تساں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، ساݙا چینل سبسکرائب کر گھنو، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھرا ہاں، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔ تے انشاءاللہ اڄ توں کریندے اساں خانپور دی سیر، اساں لوک جڑے رہو جوے۔ تے مہربانی کیتی کرو، اساں ویڈیو اینڈ تک ݙٹھی کرو، ویڈیو سکپ نہ کیتی کرو، کیونکہ ساݙا چینل جیڑھا نا ڈاؤن ساؤنڈ پیا ویندے۔ تے تھوڑا جیہا واچ ٹائم رہندا پئے، تساں بھراواں تعاون نال اے واچ ٹائم پورا تھی ویسی، یوٹیوب توں پیسے گھنسوں انشاءاللہ، اچھی خاصی انکم گھنسوں۔ تے ساݙے نال ہن سئیں ڄام رب نواز صاحب، گھوٹ صاحب۔ تے ٻال تاں رشتہ کوں لیندے ودو سئیں۔ رن چھتری مر ڳئی تے خوش تھی ڳئے۔ خوشی واسطے آ تے ٻی شادی تھیسے۔ اگر تہاݙی نظر کوئی رشتہ بھائی جان ہے تاں اپݨا جیڑھا نا رب نواز خان ہے۔ عمر اوندی تقریباً ہے جیڑھا نا 38، 39 سال، 40 سال تقریباً تھی ویسے۔ تے مہربانی کر تے کوئی اچھا جیہا رشتہ ملے تاں ساݙے کمنٹ سیکشن تے ݙسیجو، انہاں دا نمبر ݙیویجو، اساں رابطہ کرسوں۔ رب نواز خان، گھوٹ صاحب۔ گھوٹ صاحب لک ڳیا صاحب۔ کیا ہے یار؟ نہ، رشتہ، شادی کائنی کرݨی؟ نہیں، کائنی کرݨی، نہیں۔ کیوں نہیں کرݨی؟ نہیں کرݨی۔ یوٹیوب والے نہیں کرݨی۔ ݙیکھ بھائی، یوٹیوب والے ہلکے جوان ہوندن کیا؟ یوٹیوب والے اچھے ہوندن یار، خاندانی ہوندن۔ اے وی ساݙے ماحول ݙیکھ گھنو، پارلی سائیڈ تے ویندے پیوں۔ اے ماشاءاللہ آبادی ہے، سرسبز علاقہ ہے، گاؤں ہے سئیں، رہائشی ہے ماشاءاللہ، کماد رہندے پئے، سبزیاں رہندے پئے، ݙیکھ گھنو۔ اعلیٰ ماحول بھائی جان، دیہاتی ماحول، دیہاتی نظارے، دیہاتی لوگ، دیہاتی وسیب۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳدی پئی ہوسی۔ گھوٹ صاحب شرمندے پئے ہن سئیں۔ اے جنرل والا۔ ایندا کریسو کیا؟ اے ویور، اساں ہݨ آئے ٻیٹھوں خانپور، ملک برادر ٹائر سینٹر دکان تے اساں آئے ٻیٹھوں۔ اے گاݙی دے چار ٹائر گھنسوں تے گاݙی دے ٹائر گھن تے اپݨے جیڑھا نا ہی اساں اپݨے گھر پیسوں۔ اساں جیڑھا نا اے 60,000 دے ٹائر گھدن سے گاݙی دے۔ او ٹائر ہن پوائن سے، دکان تے ٻیٹھوں سے، حال وال تھیندا پئے بھئی کیڑھے ٹائر گھنوں، چائنا والے گھنوں یا کیڑھے گھنوں۔ اے دکان دا بورڈ ہے سئیں، ملک برادر ٹائر سینٹر دکان دا ناں ہے سئیں۔ اے ݙیہدے پیو، ٹائر اساں گھن گھدن سے۔ اے ہݨ جیڑھا نا ہوندے شاگرد جیک لیندے پن گاݙی کوں، جیک لا تے ٹائر چینج کر تے ہی ٹائر پیسوں، ٹائر ہی پئے ویسن۔ تے ہیندے بعد ولا اساں جیڑھا نا سئیں گاݙی چھک تے ویسوں، ولا ہیندی لائن سیٹ کرویسوں۔ اے دکان دا ٻاہرلا ماحول ہے، ݙیکھ گھنو، اے ٹائر پن سے، جیک ہن سئیں کہ رم ہن گڈیاں دے، خوبصورت ماحول ہے۔ خانپور وچ دکان ہے، ضلع رحیم یار خان۔ اے اساں جیڑھا نا سئیں آ ڳیوں ورکشاپ تے، اتھاں گاݙی دی ٹیوننگ کرویندے پیوں۔ گاݙی دا بالکل او سارا کوئی بریکاں شریکاں، آئل وغیرہ چینج کرویندے پیوں۔ گاݙی کوں A1 بݨیندے پیوں۔ انشاءاللہ ولا تساں گاݙی دے ماحول ݙیکھو، گاݙی کیویں خوبصورت بݨ ویسے۔ اے ملک حاجی نازک صاحب ٻیٹھن سے، حاجی نازک نال ہن رب نواز میرانی صاحب تے میں اپݨا تہاݙا بھرا محمد موسیٰ موہاݨہ۔ کٹھے اساں ڳئے ودوں، خانپور دکان ہے، اے ٻہوں اچھی دکان ہے۔ حماس، ہیندا اپݨا جیڑھا نا اے دکان دا ناں، اے ناں لکھیا ہے پئے حماس آٹو الیکٹرانک گاڑی گراج۔ اے دکان دا ناں ہے حماس آٹو الیکٹرانک گراج۔ تے اساں جیڑھا اندر ٻیٹھوں سے۔ کیمرہ مین ہے۔ کیمرہ والا موسیٰ خان دا کیمرہ والا، ماشاءاللہ۔ ناراض ہو ڳئے تے اللہ تعالیٰ کہے گا، یار میرا بندہ ناراض ہے، تو پاݨی پلا دو۔ ٹھنڈا پلائیے، پلائیے۔ کیا؟ مہربانی، چائے تو ٹائراں دی لالچ کیا نا؟ میں ناز بھائی کی پیتی ہے سر۔ ٹائراں دی لالچ کیا نا؟ نہ، مہربانی۔ ٹھنڈا منگا کے دو۔ مہربانی۔ بوتل لے آؤ، 1.5 لیٹر۔ نہیں، نہیں، بوتل تو پینی نہیں میں۔ چاہ؟ چاہ پی کے آیا میں ناز کو۔ چھوٹا تاں مل ویسی تہاݙے نا سائز؟ سائز چھوٹا مل ویسی، لینتھ اتنی ہوسی۔ اچھا، لینتھ کیا مقصد؟ مطلب لمبائی۔ اور لمبائی دا مسئلہ نا، لمبائی چھوٹی ہووے نا، اتنی لمبائی نہ ہووے نا، یہ تو گرمی دے وچ تلے میں خرچی ہو گئی۔ غریباں نوں روٹی نہ ٹاکو۔ 20 منٹ حالی دیر ہے، اے سی استعمال۔ اتنا پرانی شاپ ہے یار، مارکیٹ ہے۔ ہاں، وہ ڈھائے گئی۔ ہاں، سٹا جو آنے، شادی کدرا ہونا آنے بھاویں۔ عمران صاحب۔ ہاں۔ ایندا جیڑھا ڈرائیور ہوسے نا، کیپٹن۔ وہ اپݨا یار ہوسے۔ وہ ہے جیڑھا، اونکوں حیا آ ڳیا ہوسے۔ ہاں، وہ مخلص ہوسے، بالکل۔ اے بھائی جان، اساں جیڑھا نا ہوٹل تے آئے ٻیٹھے ہیں، ٻہوں اچھا ہوٹل ہے خان پور جی۔ اتھیں اساں 1 کلو جیڑھا نا بݨوی ہے، مرغی بݨوی ہے سے، 1 کلو دی کڑھائی بݨوی ہے سے ماشاءاللہ چکن دی۔ تے اساں کھمدے پیوں، حاجی نازک صاحب، رب نواز تے میں اساں کٹھے ہوٹل تے کھمدے پیوں۔ ٻہوں اچھا کھاݨا ہا، ٻہوں اچھا لذیذ کھاݨا ہا۔ اے نال کھٹئی پئی سی، سلاد ہے، ماشاءاللہ وی آئی پی ماحول ہا۔ تے ویور اساں بڑا انجوائے کیتے سے، مزہ ہے ماشاءاللہ۔ خان پور ٻہوں اچھا شہر ہے۔ تے اساں اتھیں گھندے پیوں اجازت، ولا انشاءاللہ تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔ ویور اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙا چینل ضرور سبسکرائب کر گھنجو وے، کیونکہ میں اپݨا تہاݙا سرائیکی بھراواں دا۔ وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے۔